الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا اتقوا الله وكونوا مع الصادقين اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد مختصر حمد و صلاة بعد ذی وقار علماء کرام و معزز سامعین کرام بزرگوں دوستوں بھائیوں ساتھیوں کافی وقت گزر چکے تساں احباب با مقصد خطابات سنا چکے ہو کھانا بھی باقی ہے اور نماز عشاء بھی باقی ہے اور ایڈوں چیزاں ضروری ہیں اگر نماز رہ گئی ایمان دا نقصان ہے کھانا رہ گیا تے جسم دا نقصان ہے با مقصد خطاب مفتی جماعت مناظر اسلام استاذ العلماء فضیلت الشیخ حضرت مولانا عبد الرحمن شاہین الاثری حفظہ اللہ کافی دیر جاندار خطاب فرما چکے ویسے میرے ذمہ لایا آنے بھی 10:30 بجے انشاءاللہ دعا کروے سو تے خیرات چلے سو مغرب نماز ٹائم میں تھا پہنچ گیا ہمیں کافی انتظار بھی ہے اور 10:30 تھی ویسے بھی ترائے دو ترائے تقریباً پہلے بھی کی تھی انہیں آج دیتی ہے زیادہ دیر تو صاحب آپ میں نہیں تھکے تھا ایک دو حدیثہ سنو تے دعا کر میں نے نبی علیہ السلام دی حدیث ہے الصدق ینجی قیامت والے دن بندے کو بندے دے مال نے اور بندے کو بندے دے پتریں نفع نہیں لیونا قیامت والے دن بندے کو نہ مال نے نفع لیونا نہ پتریں نفع لیونا یوم لا ینفع مال ولا بنون تے قیامت والے دن کیڑی شے نفع دے سی فرمایا یوم ینفع الصادقین صدقہ بندے کو قیامت والے دین اللہ دی بارگاہ وچ سچائی نفع دے سی اگر بندہ اپنی زندگی وچ سچائی اختیار کرے
تو کو سچائی نفع دے سی اور نفع کیڑی شے دے سی نفع دا مطلب کیا نفع دا مطلب ہے کہ سچائی بندے کو قیامت والے نجات دے سی سچائی دی یہ خوبی ہے کہ جڑا بندہ سچ اختیار کرے سچائی دی برکت نال اللہ بندے کو نجات دیندے کامیاب کرے اللہ بندے دے مسائل دور کرے حل کرے پریشانیاں اللہ دور کرے الصدق ینجی سچائی بندے کو نجات دیندی اور ہی واسطے نبی کریم علیہ السلام نے فرمایا اے مسلمانو تمہارے واسطے ضروری ہے کہ تسا سچائی اختیار کرو علیکم بالصدق تسا سچائی اختیار کرو سچ اختیار کرنا تمہارے واسطے ضروری ہے ان الصدق یهدی الی البر جڑے ویلے سچائی اختیار کرے سو سچے بن سو بل سچائی تو اگو نیک بنے سو نیکی والے پاسے کرے سو ان البر یهدی الی الجنہ اور جڑی نیکی ہے یہ تو اگو اللہ تعالی دی جنت والے پاسے کرے سو یعنی جنت واسطے نیکی ضروری ہے اور نیکی واسطے سچائی ضروری ہے ساری تھوڑی جڑی حالت ہے اور کیفیت ہے وہ تھوڑے ساڈے سامنے ہے اسا اکثر معاملات وچ جھوٹ اور غلط بیانی کرنے ہیں جیندا نتیجہ یہ نکل دے کہ اللہ تبارک و تعالی ساڈے مال ساڈے رزق وچ برکت کو ختم کر دے زندگی دا چین سکون سوکھ اللہ ختم کر دے جھوٹ دی وجہ تو اگر اسا سچ اپناؤں سچ بولوں سچا عقیدہ اپناؤں سچا عمل اپناؤں تے اللہ سارے سارے مسائل حل کر دے سی بندہ نیکی بن وے سی نیکی دی وی توفیق مل وے سی اور نیکی جڑی ہے او بندے کو اللہ تعالی دی جنت وچ داخل کر دے سی قران کریم وچ اللہ تعالی نے فرمایا میں اللہ دی ذات وی سچی ذات یعنی رب سچا ہے رب دی ذات سچی ذات وَمَنْ أَصْدَقُ مِنَ اللَّهِ حَدِيثًا وَمَنْ أَصْدَقُ مِنَ اللَّهِ قِيلًا اللہ دی ذات سچی ذات وَلْ فرمایا کہ میں سچا ہاں تو میرا بندہ جھوٹا ہوئے اے میرے بندے کو بات پھڑ دی نہیں میں سچا ہاں میرے بندے کو چاہید ہے وہ بھی سچے پڑھ اور فرمایا کہ جتی نبی گزرے جتی پیغمبر گزرے جتی رسول گزرے سارے نبی پیغمبر رسول کیا ہیں سچے ہیں وَذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ وَذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ یہ پیچھو خیر ہے کیا کہتے ہیں انہیں کوئی بھائی جان میں تو پہلے آیا کہ میں دوسرا حدیثاں سننا یہ حدیثاں تو بندیاں لے کر سنو یا اٹھی بھائی ایک کچاری لمبی ہوئے بھی ہوئے قرآن دی پیٹ لا سے تے کدے حساب نہ تھی سو میرا کوئی ایشو نہیں میں تے لگا بیٹھے میرا بیٹا لیکن میں جڑا کلام پڑھدا بیٹا این دی پیٹ جڑی لتھی نہ تو اور تے تھی او سارے یا اٹھی آو ایڈو ہے تری چارے نوجوان ہے دوسرے کول علیحدہ تھی ہو تے اور تے تھی او تواڈے وچ شیطان آ گئے قریب تھی ہو بھائی جان قریب تھی اللہ تو کو عزت دے اللہ تو برکت دے بے شک تو میں پتہ ہے تواڈی پوزیشن سنن والی گئے نہیں کہ اور تو کو سنا مل بھی میرے خیال ہے نادا نہیں پر میں اے سوئی جلے ساڈے تے چڑھدی تے میں دعا کیا کر رہا ایویں میں گھڑی دے دا بیٹھا ہے تو سلام اللہ دی ذات سچی ذات ہے قرآن آ دے کہ تسا ہی سچے بڑھ تے سارے نبی کیا ہن سچے ہیں وَذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا اللہ تعالی نے فرمایا ذکر کرو حضرت ابراہیم علیہ السلام دا وہ سچے نبی ہیں وَذْكُرْ فِي الْكِتَابِ إِسْمَاعِيلَ انہو کان صادق الوعد وکان رسولا نبیا ذکر کرو حضرت اسماعیل علیہ السلام دا وعدے دے سچے نبیاں سچے رسولاں اور قرآن پاک دے اندر اللہ تعالی نے ایک بے نبی دے بارے فرمائے وَذْكُرْ فِي الْكِتَابِ إِدْرِيسَ إِنَّهُ
كان صديقا نبيا. ذکر کرو حضرت ادریس علیہ السلام دا او وی سچے نبی ہیں. قران پاک کے چلا نے ایک بے نبی دا ذکر فرمائے یوسف و ایوہ الصدیق. حضرت یوسف بھی سچے ہیں, ابراہیم علیہ السلام بھی سچے ہیں, اسماعیل علیہ السلام بھی سچے ہیں. ساکو بھی سچ اختیار کرنا چاہیے, سچ بولنا چاہیے. نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا جیڑا بندہ کوئی معاملہ خرید کرے یا کوئی معاملہ فروخت کرے لین دین کرن والے دو مسلمان اگر یہ کیا کرن وے نسادہ اگر یہ سچ بولن اے اگر سچ بولن سودا کھنن والا بھی سچ بولے سودا بیچن والا بھی سچ بولے اے دوویں سچ بولن. نبی کریم علیہ السلام نے فرمایا پورے خدا ہوما اللہ کریم سچ دی برکت نال انہاں دے روزی روٹی وچ برکت نصیب کرے. سچ بولنا چاہیے, سچ معاشرے کی اصلاح کرنا, سچ چہرے کا نور پیدا کرنا, سچ بندے کا بھرم بنا, سچ دے نال سچا عقیدہ سچا عمل سچی سوچ سچی بات سچا دل. جھوٹے بندے تے اللہ دی لعنت وستی. حضرت ابراہیم علیہ السلام سچے ہن, دشمن بھائی چ سچے بھائی گلزار بن گئے. حضرت اسماعیل علیہ السلام سچے ہن, ابا ذبا کرنے کی کوشش بھی کریں دے گردن نہیں کٹی جائے. حضرت یوسف علیہ السلام سچے ہن, حضرت یوسف کو خون نہیں نکلیا, حضرت اسماعیل دی گردن نہیں کٹی. رب نے دلیلاں دچن کے سچے بندے دا نقصان نہیں ہوندا راندا, اللہ سچے بندے دی حفاظت کرے نا ہوے. ہی واسطے اللہ کریم نے فرمایا یا ایو الذین آمنو, اے ایماندارو اتقوا اللہ اللہ کے ڈر ونجو, وکونو مع صادقین سچے لوگ دے وچ برل ونجو, تورا شمار سچے لوگ دے وچ ونجے, تھوڑی جماعت سچی ہونی چاہی دی ہے, تھوڑی بات سچی ہونی چاہی دی ہے. سچ بولنا تواڈی ذمہ داری ہے, تواڈی حفاظت کرنا اللہ دی ذمہ داری. یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا یصلح لکم اعمالکم ویغفر لکم ذنوبکم. فرمایا ایماندارو تسا گال صاف سونی سدھی کیتی کرو, نتیجہ کیا نکل سی؟ اللہ تعالی اعمال درست کرتے سی, اللہ تعالی اعمال درست کرتے سی. او ایک قافلہ ہا جڑا رستے جا ڈاکو پائے گئے, او قافلے کو نے لٹیا. کیا کیتوں نے لٹیو نے مال انہاں دا سارا لٹ گئی دو نے. ایک چھوٹا جیا بچہ بھی آ قافلے چ, اودی بھی ہر شے انہیں چا گئی دی, تے ول بال کنے پوچھن لگا ایک ڈاکو کوئی بھی شے وی ہے تیرے کے یا کہنا. او اگے جیا میرے چولے دے اندر ایک جیب سیتی ہوئی ہے, او جیب تے وچ کچھ اشرفیاں انہاں نے چیک کیتی, واقعہ جیب سیتی ہوئی ائی. ول آکھن لگے بھی پترا اگر تو نہ دسیا ساکو تو نہ پتہ لگیا, ساکو پتہ کوئی نہ لگنا, ہاں تے تائیں سب نشا کیوں ہے جا. او کہ میں ہی مستے دے شمیم, میری اما میری تربیت کی تھی, اما میری مکو نصیحت کی تھی, ہو یہ پتر جتا ہی علام ہے سچا آ جاتا, جتا ہی بولے سچ بول جا کر. میں سچ بول نہیں تھے, میں کو کیا پتا تو سا چاوڑے مال ڈاکو ہو کیا ہو کیا نہیں, تو سا پوچھے میں تو سچ راس دیتے تھے. ڈاکو تے بڑا اثر پیا, انہیں مال واپس کر لیتا, وہ بچے کو قافلہ لٹیا ہویا واپس کر لیتا. اللہ نے قافلے لٹیا ہوئے دی اصلاح کی تھی, یصلح لکم اعمالکم, سارے معاملات ٹھیک تھی گئے. کیوں؟ کیونکہ وہ بال نے سچ بولیے, وہ بال ول ودا تھے ول پڑھتا رہ گیا, دین سکھتا رہ گئے, ول اللہ نے وہ بال کو عالم بنائے, دین دا عالم بنائے. اج دنیا وہ بال کو یاد کریں دیئے پیر عبد القادر جلا اللہ تعالی سچے بندے دی کانڈ نہیں لگانے دا. یا رب لک الحمد.